مکران ءِ مھلوک ءَ پہ وشیں ھال۔ انچوش کہ بنی آدم ءَ زندگ بوگ ءِ واستا آپ ءُ ورگ المی اِنت، ھمے وڑا بنی آدم ءَ پہ آسودگیں زندے گوازینگ ءِ واستا وتی ذاتی لوگ ھم ھژدری اِنت۔ وتی ءُ وتی چکانی وشھالیں باندات ءِ واستا اسکائی بلڈرز تربت ءَ گوں الم نزیکی بہ کن ات۔ شریں زمین ارزانیں نیاداں، اے موقع ءَ چہ پائدگ چست بہ کن ات۔ اے ردا اسکائی بلڈرز تربت ءِ نیمگا پسنی روڈ بس ٹرمینل تربت ءَ چہ کمے دیما دگہ یک شھرے آباد بوگا اِنت ءُ مکران ءِ مھلوک ءَ رہائش ءِ آسراتی دیگ ءِ واستا city model town housing scheme ءِ بندات کتگ۔ اے اسکیم تربت ءِ آبادی ءَ چہ ایوکا 1 منٹے ءَ چہ دور اِنت۔ تعلیمی چوک، بس ٹرمینل، تا اسکیم ءَ بلوچستان سرکار ڈبل روڈے جوڑ کنگا اِنت۔ پمیشکا سٹی ماڈل ٹاؤن اسکیم ءِ دمگی پلاٹانی نیاد ودان اِنت ءُ پلاٹ زورگ ھم گیش بوان اِنت۔ سٹی ماڈل ٹاؤن اسکیم ءِ فیز 1 ءَ چہ ھرچ مردم ءَ پلاٹ زرتگ، آ زوت اسکائی بلڈرز ءِ کارگس ءَ بیا اَنت، وتی زراں بدینت ءُ وتی پلاٹانی فائل ءَ کلیئر بکن اَنت۔ اگاں کسے ءَ زوت وتی پلاٹانی قسط جمع نہ کتاں، گڑا میڈیا ءِ وسیلہ ءَ آ سرپد کنگ بوگا اِنت کہ آ پلاٹ کینسل کنگ ءُ دگراں دیگ بنت۔ اسکائی بلڈرز فیز 1 ءِ لے آؤٹ ءَ پد سٹی ماڈل ٹاؤن فیز 2 ءُ سٹی ماڈل کالونی اسکیم ءِ سرا کار تیزی ءَ گوں برجاہ اِنت۔ ایشی ءِ ھواری ءَ پہ تربت ءِ مھلوک ءِ واستا دگہ یک نوکیں ہاؤسنگ اسکیمے نیو ٹاؤن تربت ءِ نام ءَ برجاہ اِنت۔ اے اسکیم ءِ تہا 150، 200، 300 ءُ 400 گز ءِ پلاٹ پہ ارزانیں نیاد ءَ کیش ءُ آسانیں قسط ءَ بہا بوگا اَنت۔ بلے یات بکن ات، اے اسکیم ءِ لہتے پلاٹ بچتگ، زوت رابطہ بکن ات تاکہ پدا پشومان مہ بیت۔ پلاٹ بک کنگ یا پہ گیشیں سرپدی ءِ واستا پولیس تھانہ تربت ءِ دیم پہ دیم اسکائی بلڈرز ءِ کارگس ءَ بیا ات۔ یا گوں اے نمبر ءَ رابطہ بکن ات۔ اسکائی بلڈرز تربت ءِ جنرل منیجر لالا صابر بلوچ ءِ رابطہ نمبر 03222522135، 03112522135۔ ڈپٹی ڈائریکٹر ثناء اللہ بلوچ ءِ رابطہ نمبر 03218099274۔ پروجیکٹ منیجر شاکر سلیمان ءِ نمبر 03242711071۔ دفتر ءُ نام ءَ چہ شموشکار مہ بیت۔ تربت پولیس تھانہ ءِ دیم پہ دیم اسکائی بلڈرز تربت۔